بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ جمعۃ المبارک دی ݙینہوار ہے، 29 ہے شعبان المعظم دی، 28 ہے فروری دی تاریخ تے 16 ہے پھڳݨ دی تاریخ۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پیو وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ سب کنے پہلے تاں جمعہ مبارک ہووے، لیکن ہیں جمعے دے حوالے نال ہک افسوسناک ڳالھ ہے۔ دھماکہ تھئے کے پی کے دے وچ، ہک اہم شخصیت ہیں دھماکے شہید تھی ڳن۔ کیا تھئے، کیویں تھئے، ایندی ڈیٹیل تہاکوں ݙسینداں پوری۔ تھوڑی جئی اڄ میں ڳالھ کرݨ چاہساں، ویلا منڈا چاچا بھتریجا جیڑھی خچ ماری کھڑن، لوکیں دے اتے ہک عذاب مسلط کیتی کھڑن۔ ایندے اتے میں تھوڑی جئی گزارش سمجھ گھنو اینکوں، اے کریساں، کیونکہ ایسے لوکیں دی ڳالھ معاشرے دے اتے اثر انداز تھیندی ہے۔ تساں اگر چینل دے اتے پہلی دفعہ آئے ہو، اینکوں کر گھنو سبسکرائب۔ ولا میں شروع کریندا پیاں اڄ دی ویڈیو۔ بیل آئیکن کوں پریس کریسو چا، تاکہ ہر آوݨ والی ویڈیو دا تہاکوں ہک تاں پتہ لڳ ونڄے۔ ولا تساں اگر پسند کریندے ہو میݙی ویڈیوز تاں چینل کوں سبسکرائب کرو، اگر نہیں ہوندیاں پسند، تہاݙے مزاج دے مطابق اے چینل نہیں تاں پچھے کوئی حرج کائنی۔ اللہ پاک تہاکوں خوش رکھے، بس تہاݙی سلامتی دی دعا۔ جنہیں دوستیں میݙی گزارش تے چینل کوں سبسکرائب کر گھدے، انہیں کوں میں خوش آمدید آہداں۔ غلام حسین گزارا، شاید میں غلط پڑھدا پیا ہاں، کیونکہ لکھیا انہیں ایویں، انہاں دا کمنٹ ہی تساں ݙیہدے پیو۔ ساݙے پیارے سبسکرائبر ہن، ویور ہن، او آہدن تہاݙی ویڈیو پسند ہی کریندوں، لائک کریندوں، شیئر ہی کریندوں۔ تساں ویڈیو دے وچ ساݙا ناں کݙاہیں نہیں گھدا۔ بستی گزارا گاجر لکھی پئے ہن اپݨے پتے دے وچ۔ اتھوں کنے نے ساݙے بھرا غلام حسین خان، میں تہاݙی محبتیں دا مشکور ہاں، تہاݙا ناں گھن گھدے سے، تہاݙے حکم دی تعمیل تھی ڳئی ہے، تھوڑی جئی دیر تھی ڳئی ہے، اوندے واسطے میں معذرت خواہ ہاں۔ ہݨ اندوں اپݨی ویڈیو والے پاسے۔ کے پی کے نوشہرہ، اکوڑہ خٹک، اوندے وچ ایشیا دا ݙوجھا وݙا مدرسہ، دینی مدرسہ جیڑھا ہے، او موجود ہے۔ اینکوں مولانا سمیع الحق صاحب رن کریندے ہن۔ مولانا سمیع الحق صاحب کوں انہیں دے گھر دے وچ غالباً اسلام آباد دے وچ شہید کر ݙتا ڳیا ہا، تہاکوں پتہ ہوسی پیا۔ انہیں دے صاحبزادے حامد الحق صاحب، مولانا حامد الحق صاحب ہݨ اوں مدرسے دا انتظام و انصرام سنبھلیندے پئے ہن۔ بڑی دینی خدمت ہئی، بہت بڑا مدرسہ ہے، میں تہاکوں ݙسیے جیویں ایشیا دا ݙوجھا وݙا مدرسہ ہے۔ جمعے دا اجتماع ہا، لوگ آئے نماز پڑھݨ دے واسطے، جیڑھے ویلے نماز پڑھیج ڳئی ہے، جیڑھے گیٹ کنوں مولانا حامد الحق صاحب نکلدے پئے ہن، اتھائیں کہیں بدبخت نے خودکش دھماکہ کر ݙتا ہے۔ خودکش دھماکے دے نتیجے وچ مولانا حامد الحق صاحب شدید زخمی تھئے ہن، انہیں کوں ہسپتال تے ریفر کیتا ڳئے، لیکن او جاں بر نہیں تھی سڳے۔ مولانا دے علاوہ پنج ٻئے آدمی وی شہید تھئن تے 12، 13 آدمی جیڑھے ہن، او ݙسیندے پن زخمی وی ہن۔ اساں ایں حملے دی مذمت کریندوں۔ جیڑھے زخمی ہن، انہیں دی صحت یابی واسطے دعا گو ہیں۔ اور جیڑھے شہید تھی ڳئن، اللہ انہیں دے لواحقین کوں صبر و جمیل عطا کرے۔ اساݙی مذمت یا ساݙا افسوس ہی بݨدے، ایندے علاوہ اساں کہیں کھنو دے کائن سے۔ لیکن ارمان اوں ویلے تھیندے جیلے ذمہ داران، جیڑھے لوگ انہیں چیزیں کوں روک سڳدن، او ہی آ کریں مذمت کر ونڄن یا افسوس دا اظہار کر ونڄن، انہیں کوں روکیا نہ ونڄے۔ ولا کجھ ݙیہاڑے گزردن، ایہا خون دی ہولی ہوندی ہے۔ اللہ انہیں لوگیں کوں حیا ݙیوے جیڑھے نمازیں دا ہی احترام نہیں کریندے۔ نماز، مسجد ہک محفوظ ترین جگہ ہے، اللہ پاک دا گھر ہے، ہوندے وچ ہی ناحق خون وہاوݨ کنے نہیں باز آندے۔ اللہ انہیں کوں ہدایت ݙیوے۔ ہݨ میں آنداں ویڈیو والی ݙوجھی ڳالھ دے پاسے۔ اے ملاݨا برادری دے جیڑھے یوٹیوبر ودن تھئے، انہیں نال گزارش کریندا پیاں، ذرا غور تے توجہ نال سݨاہے۔ ڳالھ اے ہے کہ جیڑھا آدمی ہے سوشل انفلوئنسر، سوشل میڈیا دے تھرو انفلوئنس کریندے معاشرے کوں۔ پہلے میں انفلوئنس کرݨ یا متاثر کرݨ دی تشریح تہاکوں تھوڑی جئی سمجھا ݙیواں۔ تازہ ترین اور حالیہ مثال جیڑھی تہاکوں سمجھ آوسی، او اے ہے کہ تساں عمران خان کوں، بانی تحریک انصاف کوں ذہن دے وچ رکھو۔ انہیں نال لوگ بے پناہ محبت کریندن اور ایں ویلے او پاکستان دے وچ مقبول ترین لیڈر ہن۔ انہیں چپل پاتی ہے، سارے لوگیں چپل پاوݨ شروع کر ݙتی ہے۔ انہیں شلوار قمیض پاتی ہے، شلوار قمیض دا ٹرینڈ بݨیا ڳئے۔ انہیں نیلی ہک جیڑھے واسکٹ پاتی ہے، نیلیاں واسکٹاں جیڑھے ہن، او مارکیٹ وچوں شارٹ تھی ڳن۔ انہیں ہتھ دے وچ تسبیح پکڑ کے ٹرݨ شروع کیتے۔ ہر بندہ جیڑھا عمران خان نال محبت کریندا ہوسی، اوندے ہتھ تساں تسبیح ݙیکھسو۔ اینکوں آہدن انفلوئنس کرݨ، متاثر کرݨ کہیں کوں۔ جیڑھا بندہ تہاݙے نال کریندے محبت، تساں جیڑھا کجھ کریسو اوہو کجھ کریسی۔ ہݨ ویلا منڈا کوں پہلے میں گھن گھناں، ویلا منڈا دے 12 لکھ کنے پلس جیڑھے ہن او سبسکرائبر ہن، یعنی او لوگ جیڑھے اینکوں ݙیہدن۔ چلو 2-3 لکھ تے ایندی ویڈیو کوں لازمی ہی ݙیکھ گھندے ہوسن۔ ہݨ ٻال، نوجوان یا بزرگ تیکوں ݙیکھݨ آلے کیا سمجھیندے ہوسن؟ میں پہلے اے ݙسا ݙیواں، ساݙے معاشرتی اقدار کیا ہن؟ ساݙے معاشرتی اقدار دے وچ ابے دا جیڑھا بھرا ہے، او ابے تلا محترم ہے۔ تساں کیا سبق ݙیندے کھڑو؟ چاچے کوں پتہ نہیں کیا کیا الیندے کھڑو، مچھیں کوں پک ݙے کرہیں اونکوں کتا سݙیندے کھڑو، اونکوں پتہ نہیں کینجھاں کینجھاں بد دعائیں ݙیندے کھڑو۔ ٻال اے کوں سوچیندے ہوسن بھئی یار، ابے دے بھرا نال ہی جھیڑا ہوندے۔ کجھ سوچ گھدا کرو کوئی کم کریندے ہوئیں۔ ولا بھرا اے ٻیا، او بھرا کوں چھکی پیا ہوندا ہے۔ اساں برادری آلے تے اساں ایں تے اساں اوں، وے میاں تہاݙی برادری ݙٹھی پئی ہے، تہاݙے اتفاق ہی آپت دے ݙٹھے پئن۔ جیلے بھرا بھرا نال نہیں وے ٹھاندے، بھرا بھتریجے نال نہیں ٹھاندا، تہاݙی جیڑھی برادری نال بݨی ہوئی ہوسی، اوندا ہی اندازہ اتھاؤں تھی ویندے۔ او انہیں دا ہک چاچا ودے، چاچا نجو رتے سر آلا۔ اوندی ویڈیو ہیں ٹاپک دے علاوہ ہوندی کائنی۔ او آکھسی ویلا منڈا شاپر، بد دعائیں ݙیسی، ایسے ایسے الفاظ الیسی جیڑھے نہیں الاوݨے چاہیدے۔ اوں چاچے کوں ٻہوں پہلے میں ویڈیو دے وچ آکھ ڳیا ہمی کہ چاچا، کجھ خدا دا خوف کر، ہک ٻئے پریں کائنی وے ٻیٹھے، نہ ویلے منڈے دا پاݨی اچ گھر ہے، نہ او مریخ دے اتے رہندا پئے۔ ہک ٻئے دے گھر ہی ݙٹھی کھڑو۔ ہک ٻئے دے کولو وسدے ہی پئے ہوسو، ہکو وسیب وسبہ ہے۔ کٹھے کہیں پتے شادی تے تھی ویندے ہوسو، کہیں غمی تے تھی ویندے ہوسو، یا راہ پاندی ہک ٻئے کوں ٹکر پوندے ہوسو۔ جیڑھی کھنو کرݨی ہووے، ہک ٻئے دی اتھائیں کر گھدی کرو، لیکن کیمرے کنے بغیر کیتی کرو۔ او شاپر ہے، او جیڑھا کجھ ہے، میں او الفاظ ہی نہیں آہدا جیڑھے تساں اوندے واسطے الیندو۔ میں پہلے ڳالھ کر ڳیاں کہ ابے دا جیڑھا بھرا ہے، اوہی ابے تلا محترم ہے۔ لیکن جتنا پیاری اپݨی اولاد ہوندی ہے، اتنی پیاری بھرا دی اولاد ہی ہووݨی چاہیدی ہے۔ اساں فیصلیں ٹھاہیں دے وچ ٻاہندوں، کچاریاں دے وچ ٻاہندوں۔ ہمیشہ ڳالھ پتہ ہے کیا کاؤنٹ کیتی ویندی ہے؟ کچاری دے وچ ڳالھ اے کاؤنٹ کیتی ویندی ہے کہ یار اے تے چھوہر ہا، اے تے نوجوان ہا، اے تے بے عقل ہا۔ تیݙی چٹی ݙاڑھی ہے، تیݙا چٹا سر ہے میاں، تاہیں عقل دا مظاہرہ نہیں کیتا۔ یا تیݙے ذہن دے مطابق ویلا منڈا ہے پاڳل، ویلا منڈا ہے ڳاہلا، اونکوں کشا دا پتہ کائنی۔ تے ڳاہلے نال جھیڑے سیاݨے کوں زیب ݙیندن چاچا۔ تساں سارے دیاں ویڈیوز چا ݙکھیجن، روح دے ہک ٻئے دی رت واسطے لوہیندے ودو۔ لیکن کݙاہیں نہیں سے ݙٹھا کہ کوئی آ ڳئے، اوں تہاکوں آن کے کجھ کیتے چا۔ اے بھڑاند جیڑھی ہے ساری سوشل میڈیا دے اتے وے، صرف نویں نسل کوں خراب کرݨ دے واسطے۔ سوتریں کوں سوتریں دا دشمن پئے کریندو، بھراویں کوں بھراویں دا دشمن بݨݨ دے طریقے ݙسیندے کھڑو، گالم گلوچ سکھلیندے کھڑو، ایں الاوݨے، ایں آکھݨے۔ یار خدا دا خوف کرو، جیڑھا کجھ تھیندے وے اپݨا آف the camera ٻہہ کریں کرو چا، نوجوان نسل دے اتے احسان کرو۔ مہربانی کرو، اے جنگ جیڑھی ہے اپݨی، ایکوں آف the camera گھن ونڄو۔ جیڑھا ہک ٻئے دے اتے پہاڑ سٹ سڳدو سٹو، اساکوں کوئی ارمان کائنی۔ اساں نہ تہاکوں ہٹکیسوں۔ اساݙے کن پک ڳئن یار، روز ایہے ڳالھیں سݨ سݨ کریں۔ ولا معاشرے دے وچ اے نہ ݙسو کہ بھرا ہی آپاں دے بھڑدے رہندن، چاچا بھتریجے دا ہی جھیڑا تھیندا رہندے، یا بھرا بھراویں کوں شاپر یا ٹھڳ یا پتہ نہیں کیا کیا آہدے رہ ویندن۔ اے برے اثرات سٹیندے معاشرے دے اتے۔ انہیں چیزیں کنے اوائیڈ کرو، مہربانی کرو تساں۔ معاشرے دا مہذب شہری ہووݨ دا ثبوت ݙیو۔ تساں کیا سمجھیندو ساݙیاں اس قسم دیاں ویڈیو ݙیہدن لوگ، لہذا بݨائی آؤں، حالی ایں چیز کوں جاری رکھی آؤں؟ ایندے نال اے اندازہ لو تہاݙی عزت دے وچ کمی آندی پئی ہے۔ اگر تساں سمجھدار ہیوے، ایں چیز کوں سمجھ سڳدو تاں۔ جے نیوے سمجھ سڳدے تاں پچھے سیاݨے آہدن عقل دے سوا موج ہے، موج کرو۔ اڄ دی ویڈیو تہاکوں کیویں لڳی اے کمنٹ وچ اپݨی رائے دا اظہار کریسو۔ میں اللہ کنے دعا پیا منگداں کہ اللہ تہاکوں سکھ سلامتی ݙیوے، عافیت ݙیوے۔ تساں اپݨے ٻالیں ٻچیں واسطے جیوو، جتھ وسدے پیو خوش وسو، اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے۔ جیندے کل ملسوں کہیں ٻی وکھری ڳالھ نال، فی الحال میکوں ݙیو اجازت۔ اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل، سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔